ጥፋተኝነት ተቀበለን ጉባኤ ብናደርግ ራሱ ጦርነት አይቀርም በል سلام كمية تصنحوا زخبركم من فتوات تخطاتلتي مدب سبوين تاي مسلمون لكم تلمده ناس ساعة زحرنا لكم حتى أرتن وانون زبنا مزينات حزنا لكم مسينا لنا ننسانا يمكتلكم نعدم فلما عندنا نتقاتمنا بخم كنبل حزب ويانا حرنا تقرأي سومنا وملأخت زاب محلالفن تخونه نبر بريزيدنت كيزيوان من محدار تقرأي أي تقيتات جوردا مسألة تتودي بوز قبرم زرلو من كسغاس بفلامس فيدرال من قصة زفات سما ودابن متأثر عمل كيتو بتري وقصو زاسمع انتخون خبز بتوسخي حادنا تقرأي عمل كيتو ترر زبالك وامو أسمع لهم زوبا معراب تقرأي عبا مملاسن تمزابلتن عمل كيتو ون أزرار بملأختات بتنكر ملأختي أم حلالفلهم بمقلص علوون بوليتيكا ودب حزباويان حرنة تقرأي بمقتل أبوان برنات اندامر حزركب أيت أماني الأسفة كوينات كم زي ترف زحلفو ملأختوون كنكافلوكم منا لايك كومنت شير سبسكرايب داقبركم نمدلوات ناس كعفز عمك تكتاتلو نقدم حبيركم ناسنهم من محدار وردا حوزينا عاب عشل كتما مقابه نمئتن 34 جغانو سب سلسته معرف حربنياتاتن كيدي سنة سرعات من رخابه نمنبر الزخون مريت فاسيمو عابت سنة سرعات من رخاب زترخبو وانا محدار وردا حوزينا ايتا قبر جورجس قبر كيدان من محدار ات وردا كند استخال متن تتقى من نتحطو مريت جغانو سب سلسته معرف حربنياتاتن كالوت وقناتن عاب كل تزوص ممرحن دن بنقوينو قدام النسرعو عاب مسرح كم زركب عبره يوم كما مقصلتنا يزدما سب مويا بيت مزجاجا عشل كتما مقابن من محدار اتا كتمان من محدار وردا حوزينن بزقبرو زتوادد سراح نات زتخفل مسواتين مقدعتن زمتن ولا كوانت زيخونم قندما عب قنخم مهلونا نمرقصن نمتبب عن تبخيلو يوهابكم سلازلو انكو عدس بلكم كبله نبر تقادلتن نتقادلتي سلسته معرف سخونو جقنا سراوي تقراي ملوقتم محلالي فلوم أكايد سرح بيت مزجاج عشل كتما مقابة أيت تولد قبر هير بوغنم أبتع عشل كتما بركت زبلو عبيت اتا كتما بقت سألنت كرقا قصو زخولو بروجكتات المعاتي سالتو كمزلو بمحبر نزخيد السنة سرعت من رخابه نمسرح منبر زخون مريت نمكيادم لعلي 21 مليون برك حسا كمز تخفلم نقد سالون عقمتات نايت بيت مزجاجا الناتر اي كمز قد سالون عفليتو ملوم تقمت تعدل زخون وغنات بوغنام اتخيد من رخاب مريت امن خورنا كابز تقمت الوان نابزي قربه مزنقع اكو انت حلوه كل نجر مستفصمه زغبو مريت سلازرخبو حقسومه وسن كم زيبلو تزاريبوم كبل غدايات كومونيكيشن ورد حاوزينه صبصيبولم بوليتيكا ودب حزباويان حرنة تقرأي سومناو ملقتو قدم حدة دقائق زرقحن تخون بهراو حدنت نمخبار لعلون لتابزبل تحت الرئيس دمام سفح زبل ملقت حليفو لهم حزب تقرأي ببوان نزقات مورار بسطون بهراو حدنت اندامكته لونون قزاتو حدنتون زرقاقات حزبي كبل زيقالت ملقتين كابيت مالك سعلومي حزب تقرأي كمبركخم هلونو عبسنا يدليتهم كمركوس مريتو كقرامتهم نسوم عبزمت ترولو كنبر حقينهم نابي مربتهم نزمص وررتن عامصنياتاتن زتقالسن زقالسلو حزبي كبل يزخخرم نازي كم زبله ببوانو زدقس حدغا ببقعتك مكت زخالو دم بصلاتي زتودبن زصعدن منفس قالسو بوانانت دما بصلا سوطم حدنتي كبل يحبرم حزب تقراينتي ابل علي زتعوج جونوسايد تودبو صلا زتقالسن عرسو كمل اصنت تادحنو سممعنت بريتوريا بمختامه ناب سلاموي بوليتيكا وقالسي آتي قبل يحبر انت خونا كان اتستبت حسم معنا سلازي تفصمه حزبنا حزون اب تحت ورر حيلتات يساقلم بطميتن حمامن زحلق زلو اب معوب ماخلنا ناب السودان زي تسدد حزبنا ناب مربتو كملس ايخالن لو مريت تقري حزون اب تحت ورر حيلتات يركب بحفشه ملك تقالسي تغيرو مبر حزون حزب تقري اب قالسي مو حسلون يزركب حزبنا اب كم زلكونتات انت له اتسلطان
ግዜያዊ ምምሕዳር ተቆጻጺሩ ጽንሐ ጉጅለ ብሔራዊ ክሕደት ኣብ ክንደት ዝተውሃቦ ተልእኾታት ምፍጻም ሓድነትን ዓቕምታት ትግራይ ናይ ምብታነ ቁልዕ ልኡኽ ሒዙ እዩ ክሰርሕ ጸኒሑ እዚ ጉጅለ እዚ ሕዚ እውን ካብቶም መሰረታዊ ኣጀንዳታትና ንምውፃን ህዝቢ ትግራይ ናይ ምድንጋር ምፍጻም ዓቕሙ ንክዳኸም ድማ ምስ ኩሎም ኣንጻር ህልውና ህዝቢ ትግራይ ዝቃለሶ ሓይልታት ተዋዲዱ ኣብ ምንቅስቓስ ይርከብ ናይ ኩሎም ቀዳምነታት ቀዳማይ ዝስራዕ ኣጀንዳ ህዝቢ ትግራይን ሕወሓትን ብመሰረት ስምምዕነት ፕሪቶርያ ኣብ ትሕቲ ጸላእ ዝርከብ ህዝቢ ሓራ ክወጽእ ኣብ ስደትን ኣብ ምዕቋብ ማእኸል ተመዛቢሉ ዝርከብ ህዝብና ውሕስንኡ ተሓልዩ ናብ መረበቱ ክምለስን ሉዓላዊ መሬት ትግራይ ከረጋገጽ መስርሕ እዩ ዝበለ እንትኸውን እዚ ውራይ ህልውና ህዝብና ዝውሰን ስለዝኾነ ንጽባሕ ዝበሃል ኣጀንዳ ይኾነን ክብል ይገልጽ ስለዚ መንግስቲ ፌደራል ብመሰረት ዝኣተወ ውዕል ሉዓላዊ መሬት ትግራይ ወሪሮም ዝሓዙ ዕጡቃትን ሓይልታት ሰፈርትን ብቁልጡፍ بموصع سقاين موتن ኣብ ትሕቲ ወረርቲ ዘሎ ህዝብና ከበቅዕ ተመዛበልቲ ንሱዳን ዝተሰደዱ ወገናትና ውሕስኖም ተሓልዩ ኣድላይ መትከል እግሪ ተዋሂቦም ክምለሱ ግቡእ ክዋጻ ደጊምና ንጽውዕ ክብል ይጠቅስ እዚ ከም ህዝቢ ገጢሙና ዘሎ ፈተና ሕዝውን ብሓድነትን ዝተወደበ መቅላስ ጥራሕ እዩ ክንብድሆ እንኽእል ዝበለ እትውደበ መላ ህዝብናን ኣባላት ውድብናን ቅድሚ ኩሉን ልዕሊ ኩሉን ኣጀንዳታትና መረጋጋጽ ህልውና ህዝብናን ሉዓላዊ መሬትና ምዃኑ ብምርዳም كلهم عقمتاتنا وديبنا ربحات حزب تግራይ ኣብ መረጋጋጽ ወሳነ እጃምኩም ከምትጻወቱ ውድኩም ህዝባ ወያነ ሓርነት ትግራይ የተኣማመን ክብል እትመግለጽ ይቅጽል ህልውና ህዝብ ትግራይ ዝረጋገጸ ኣብ ጥንኩር ብሔራዊ ሓድነት ጥራሕ ዝበለ እትመግለጽ ሉዓላውነትና ዝረጋገጸ ጥንኩር ሓድነት ህዝብ ትግራይ ክብል ይሕብር ኣብ ቀድሜና ዘለው ብሔራዊ ኣጀንዳታት ብብቕዓት ንምምላስ ንቡር ሓድነት ህዝብና ብምዕቃብ ክብልውን ህዝባ ወያነ ሓርነት ትግራይ መግለጽ ይዛዘመ እንትኸውን ዘላለማዊ ክብርን ሞገስን ንሰማዕታትና ክብልውን ኣብ መዛዝም መግለጽዩ ይጠቅስ እዚ ከምዚሉ እንደخلوه مختل عب ወንበር ፖለቲካዊ ውድብ ህዝባ ወያነ ሓርነት ትግራይ ዝኾነ ኣይተ ኣማኑኤል ኣሰፋ ኩናት ኣይተርፈን ክብል ገሊጹ ኣይተ ኣማኑኤል ኣሰፋ ምስ ዛራ ሚድያ ብቋንቋ ኣምሓርኛ ኣብ ዝነበሮ ሰፍሕ ዝበለ ጻኒሕት ፌደራል መንግስቲ ህዝባ ወያነ ሓርነት ትግራይ ብሓድሽ መልክዑ ውድብ ኮይኑ እንተዘይተመዝጊቡ ኣብ ልዕሊ ትግራይ ኩናት ኩልዕ ዝብል ሕቶታት ኣሎ ክብል ጋዜጠኛ ስታሊን ገብረስላሴ ንኣይተ ኣማኑኤል ኣሰፋ ሕቶ ዘልዕለሉ እንትኸውን ኣይተ ኣማኑኤል ኣሰፋ ህዝባ ወያነ ሓርነት ትግራይ ሕጋው እንተዘይ ኮይኑ ናብ ኩናት ክንኣቲና ዝብል እምነት እንተሃልዩ እሶም ብዝበልዎ ብሓድሽ መልክዑ ሕጋው ኮይና እኳ እንተተመዝጊብና እቲ ኩናት ኣይተርፍን ክብል ገሊጹሎም ኣይተ ኣማኑኤል ኣሰፋ ምዛራ ሚድያ ኣብዚ ጉዳይ ዝሕለፈ መልእኽቲ ከም ዝስዕብ ከካፍለኩም የፌደራል መንግስት ወይም የኢትዮጵያ መንግስት እየፈለገ ያለው ይህንን ሰበብ አድርጎ ወደ ጦርነት ለመግባት እየፈለገ ነው ስለዚህ ህጋዊ ሰውነቱን ካልተቀበላችሁ ጉባኤ ካላደረጋችሁ ወደ ጦርነት ሊገባ ይችላል ከሆነ ነገሩ የኢትዮጵያ መንግስት የጦርነት ፍላጎት ካለው ያንን አሜን ብለን ተቀብለን ጥፋተኝነት ተቀብለን ጉባኤ ብናደርግ ራሱ ጦርነት አይቀርም በልበ ሙሉነት መናገር ይችላል በኢትዮጵያ ውስጥ ብልጽግናን ጨምሮ የህወሓትን ያክል የህዝብ ድጋፍ ያለው ፓርቲ የለም ያንን ያለወዳጅ ተቀባይነት ያለው ነው ግን ያለወዳጅ የቀረ ፓርቲ ነው ኢትዮጵያ ውስጥ ደግሞ ያለወዳጅ ወዳጅ ለብሔር ብሔረሰቦች ሁሉ ታግሎ እሱ ችግር የለውም እሱ ሊሆን ይችላል ትግራይ ውስጥ ግን በትግራይ ውስጥ ተቀባይነት ያለው ድርጅት ነው